سيف ايتري ڪاوڙ ۾ مون سان ڪڏهن به ناهي ڳالهايو. الو ڇا ٿيو آهي جنهن هن کي ايترو اگريسو ڪري ڇڏيو آهي؟ سيف ته مون سان پيار ڪري ٿو، مون کان ڪا غلطي ناهي ٿي. ٺيڪ آهي نير شيلا، تون هڪ بولڊ ڇوڪري آهين، سيف توکي ڪجهه به نه چوندو. مان پنهنجي نظر ۾ ڪري پيو آهيان اها حرڪت ڪري. هي مان ڪهڙي پاڳلپڻي جي ڪن ۾ ڦاسندو پيو وڃان. مون هڪ سٺي دوست ۽ هڪ پيار ڪندڙ ڇوڪريء تي تشدد ڪيو. Shame on me! مان ته معافيء جي لائق به ناهيان. سائين چانهه ٺاهي ڇا؟ مون کي ان کان معافي وٺڻ گهرجي ها. لڳي پيو ته اڄ صاحب جي ڪل ٿڙيل آ. الله پيو خير ڪري. وري نه شروع ڪري ڏي شاعري. ڪندو سڄي رات وري ننڊ حرام. هن جو ته ڪو ڏوهه ئي ڪونه هو. جيڪڏهن هن جي بابا ڪجهه ڪيو به آهي ته مان ان جو ذميوار هن کي ڇو سمجهيو؟ ڇو؟ هي ڇا ٿيو؟ هن ۾ ان ۾ منهنجو ته ڪو ڏوهه ڪونهي ڪو. مون کيس نه ماريو آهي. مون نه ماريو آهي. سائين، سائين خير ته آهي، ڇا ڳالهه آ؟ اوهان ايڏا پريشان ڇو آهيو؟ نه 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 ڪجهه به ناهي، ڪجهه به ناهي. سائين مان چانهه ٺاهي اچان؟ ها تون چانهه ٺاهي آ. ٻڌ، منهنجو ڪير پڇڻ ته ڪونه آيو؟ ها سائين، مس ارشيلا آئي هئي. ارشيلا؟ ڪهڙي ٽائيم؟ سائين اڌ ڪلاڪ کن ٿيو آ. ڪجهه چيائين؟ توهان جو پڇي پئي ۽. ۽ ڇا؟ ڀاڀي سومل متعلق پڇي ته ڪٿي رهندي آ ۽ هن جي تصوير ڏسڻ پئي چاهي. تو ڪجهه ٻڌايس ڇا؟ مون ڪٻٽ مان تصوير کڻي ڏيکاريمانس، پر هن مون کي روڪيو ته توهان کي هتي اچڻ جو نه ٻڌايان. نڀاڳو آهين! اڙي توکي ڪهڙي ضرورت پئي جو تون هن کي تصوير ڏيکار؟ ها؟ ٽر هتان! ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.